Pirsameya yekemîn dibêje goristana Şehîd İsmaîl li kîjan bajarê Rojavayê Kurdistanê ye. Vebjêrka A Amûdê, B Tirpêspiyê, C Dêrik, D Dirbêsiyê. Ahmed ji we her duan bileztir bû. Pirs ji tereyê niha 30 sanî bi tereyê Ahmed ku tu bersiva rast ya pirsê bide. Goristana şehiyan ya Şehîd İsmaîl li kîjan bajarê Rojavayê Kurdistanê ye. Ahmed Amûdê. Ahmed bêje bersiva rast li Amûdê gelo bersiv rastê yan şaş e? Rast Ahmed. Çi heyîrî ma bû Ahmed ku تزانه تيت شهيد ما شهيد نامرم دست بكي belê كورستاني من راستي برنجي يعني باش ناخذ برشيد وخد طوينا لمرود هجمير يعني كورستانا دلي صاروا خان القامشلو يا بركه بري رستم جوديه شهيد خبر ديرك تشيكر Amûdê baş e. Bersiva te rast bû Ahmed baş e. Em ê bernameyê xwe bi pirsa di duan berdewam bikin. Pirsa me di dua berabê. Pirsa me dibêje di kîjan salê de komara Kurd li Mihabatê hate ragihandin. A 1958, B 1920, C 1965, D 1946. Ahmed ji we her dua bileztire ji jîn û rojda. O jî hinekî leza xwe bikin da ku karibin pirsê heciz bikin berî ku bersiv bidin. Ahmed 30 sanî tereye. طبعا كومارا مهابات قيادة قاضي محمد بو Belê تمام اول جمهوريه كرديه بيجي كان بيجن بشتي كردستان صورجي هي bersiva بصراحه rast صاروا نصدوا تشلو شهاده بو 1946 vebjêrka de 1946. Tiş pişt rast ji bersiva xwe Ahmed yan na. نها دبيجم تشلو شش بر بينجي وحشتنا بيسجي ويشاغ اتفاقية سيفر بو دولة كردية هذا نبوي Bersiva dawî مش بجداوي gelo rast yan şaş e. Her bijî Ahmed. Bersiva te rast bû basta gahiyê de ser hebû. Baş e. Jîn û rojda wî jî baş leza xwe bikin. Da ku maseyê heciz bikin. Ahmed divê deste jî bi vî rengî li ser masê be. Tu mafê hevalê xwe nexwe. تمام باشه احمد برسوا وی راست بو تپرسی و هبن درباری برنامه دو مقارب بکن گتنه بن امی بردوام بکن باشه پرسامه یا سیا یاد ریزه ده دبیجه چیای کرمنچ لکیجان باجار روجاوای کردستانیه A Afrin, B Kobane, C Derik, D Haseki. Hilme vebjerik ne xwendu bu? دوباره لی امی وی جاری در باز کن هفی دارم کجوره گدن ویرنگی نبه مگوتی حتی هم چهار بجیر کابیجن پاش یونی ماسه حجز بکن روش دا 30 ثانیه ترایی برسوا راست لگوری تا کی جانه عفرین تدبیجه چیای کرمنج لعفرینه تش برسوا خو پشت راسته پشت راسته روش دا دبیجه چیای کرمنچ ل عفرینا داگر کلیه گلو برسوای راست یان شاش برسوا تجی راست روشته هر بیشتره برسوا راست چیای کرمنچ خواه نافداره کل عفرینیه باشه پرسا ما یا دریزه ده پرسا چارا چید بیجه دبیجه کیجان روش وک روژا ناونتوی یا مافی مروان هاتیه دست نشان کرن A 15 kanuni B 1 kanuni C 10 مجداری D 10 kanuni جین نها دما دست بید که پرس اشتر دیاره بله 10 kanuni 10 kanuni او 10 kanuni برسوا پرسات بیش کی جان روز و روزان ناونتوی یا مافی مروان هاتیه دست نشان کردن تدبیجی 10 kanuni شپا نزیک بو بریا چند روزا بو
درباس ناوان چند روژه دجی هلبت جناو سازین مافی مروفا گلک داخویانی هاتن داین گلک بانک هاتن کرنج بو مافی مروفا دهی قانونی شخواه جین دبیجی ده قانونه گلو برسف راستی یا شاشه آگاهیاوی راسته ده دستیک برنامه ده جین گود از ده گلک خبات گلک برنامه ده درباس دبم هلبت وی اف جی ده سرویر درباس بوبیش بریا دمک کرد راسته برسفت راست بجین هر بیجی شتره